مان جي عمر مالا هيڻا هلي ٿي 77 سال. اي ۾ منا جڪي ڪرڻي هٿي ۾ سڄي ڪري ڀلي بري جڪي ڪري منا اي انڌڪار هٿي ته منا اي خبر ڪوئي ته ڀڳوان آهي ڪي. جڏهن هيڻا آهي 4 سال ٿيا. 4 سال کان پڇي هر شيء ۾ اي سڄي تياڳي ڇڏي. ته هون اي ٿو ڪهان ته ماڻهو ڪهين ٿا ڪه ڀڳوان ڪٿي هي، ڀڳوان جو گهر ڪٿي هي. اي باتين ڀڳوان هر انسان اندر ٻيٺو هي، ٻاهر ڪونهي هي. اهي نه ٻاهر جو ئي نه اپري سرير نه جو سرير ۾ ئي ٻيٺو هي. اي جڳهه هي، اي ڏڪرا هين، اي دولت هي، اي سڄي اهي ري مايا هي، ڀڳوان هي. اي جڳهه هي ته آپي ٻيٺا هون، اي هڪ مسواڙ تي ٻيٺا هون. ڀئي مسواڙ ڪون ڪينا ٿا ڏيان توکي مسواڙ اهي ڀڳوان نا ڏيان ٿا. تو ڀڳوان ڪهڙي طريقي مسواڙ اهي نه ملي ٿي توکي او مالا ڦيران ٿا آپي. رام رام ڪران ٿا. اهي رام رام ڪرڻ سين جڏهن اهي انت آيو تڏهن اهو مالا هيٺ ئي ڪرسي. مالا هيٺ ٿي ڪري اهي نه کڻي رکسان ٻاهر. اهي رو نالو ٿئي جاسي ٻيجو. تو ڪهان سون آيا ڪهان سون جايا ڪيا تمهارا نام هي ڪيا تمهارا گام هي. جڏهن اهو جواب ڏئي ٿو ڪه الک سون آيا پون سون جايا مڙا همارا نام هي قبر همارا گام هي. اهي آپرا گهر نا ڏسيا آهن. اڇا اهي ڏينهن اهو آپرو اهي جڳهه ڇٽي وڙي ٻيجي سنڀائي ته ڪه گا جڳهه مان جي اهي ائين اهي اهي ڪم سجائي اهي ڪمرا ڪونهي آپڻا اهي آپڻو اڀمان اهي آپي اهي مان ڪران ٿا اهي ۾ آپي سجائي نيچ هار ۾ جائون پيا تو ڀڳوان ڪهي ٿو ڪه هون ڪو الڳو ڪوانهي پر بنا اوڙکي ڪوئي ڪونهي ٿو ۽ هون سڀ ڪنهن منجهه ٻيٺو آهيان. جڏهن اهي نالا لکيا آهي، هي 108 نالا آپرا ڪتاب ۾ لکي ڏنا آهي آپانا. آپا اهو پڙهيا. همين پڙهڻ سين اهو ته ڪهي ٿا ڪه اهي ۾ ڪهڙو ڪم آهي آپڻو نالا ۾، اهو ڪهڙو گڻ آهي. پر نا هڪ چار ڀاتي آپي گهر را ڀاتي آ ته اها ۾ آپا را پيڙهي خبر ڪئين پسي اهي ڪهڙو ڏڪرو آهي، اهي بنياد ڪيو آهي، اهي خاندان ڪا اٺيا گئي. تو اهي را نالا آهي ڪهي ٿو. همين هو نالا ٿو سڻائون. ڪرشن ڪنهيا، ڪيسو چڪرڌاري، نندلال، مانڌو، سوندر، سيارام، موراري، راڌيشام، گوپال، بنسي وارا، رگهوير، نٽوير، نند نندن، گجاڌاري، اپنياسي، نروتم، ارجن، سکا ساول، امر، اجر، گووند، دامودر، برجناٿ، ديالو، دينبنڌو، ديناناٿ، جگديش، ڪرپالو، ٺاڪر، نارائڻ، يشودالال، گوپيناٿ، بانڪي بهاري، ڪرپادان، سرو سڪتيوان، سرو ايسور، سوريا پک، گورڌن ڌاري، گهنشام، مرلي منوهر، پتت پاون، غريب نوازي، جوتي سروپ، مانڌو، سوندر، سيارام، موراري، راڌيشام، گوپال، بنسي وارا، رگهوير، نٽوير، نند نندن، گجاڌاري. پچ پرماتما، پرم پويتر، گوسائين، ڀڳت، وتسل، واسوديو، دک هرتا، وداتا، نرجن، ڪالي، نانگ، نٿيا، اڀي، انتريامي، سروڌر، گهٽ گهٽ واسين، وسونڀر، مهروان، حاضر حضور سوامي ستي ديو ظاهر ظهور ست ڪتار هري رام اد ويت ڄاڻي ڄاڻن هار پڇي ڪهتو نرو وير سچو رام آڪال مورت نروڪار ساڌو رام ساڪار اجوني پيارو رام نرگڻ سڀئي مٺڙو رام نرگڻ سهسائي اچيت بي پرواهي پراڻ ناٿ نياڪار ڀڳوان ست چت انند سروپ پڇي ڪهتو تين لوڪي ناٿ پار برهم هري رام شنڪر پرتپالڪ بي انت نماڻي جا ميمبر هوما ويشنو سک ساگر انادي داس ڪي بشڪي ڇت همي اي اهڙا نالا آهن تو اي ماڻهو آپڻا ڀڳت ڪوئي به ايئن نه تسليم ڪو ٿا ڪرين ڪي اي ڪوڙي باتي ايئن ۾ بس حاصلات ڪوئي ڪونهي ته حاصلات اي هر نالي ۾ اهي همي نالي ۾ اهي اڇا ڀشم پتا مان. ڀشم پتا مان ايء ڪي ڪريو تو ننڍيو ٻالڪ هتو اهي ڪي ڪريو ته اڪ مڪڙ بيٺو ٿو ٻورڙي ٽاڙي مٿي ايء جهلي ان ڪنٽا ٽنبيا ڪنٽا ٽنبيا جڏهن اهي سڄو سرير ٽنبي رهيو تڏهن اهي لڪڙي مٿي ٻيساڙي ۽ رمتو رمتو گيو هليو. جڏهن پانڊوا ۽ ڪوروان جي جنگ لڳي اهي ٽيم اهي رو اڻ جنگ ۾ اهو ڀشم پتامه ٿيو هي عمر طرفان ڪير ڪوروان طرفان شري ڪرشن ٿيو هي پانڊوان طرفان هڪ ٻئي جي مدد ڪري هي. جڏهن اهي ڀشم پتامه نا شري ارجن ٻاڻ هڻيا آهي جيڪو اهي رو سرير سڄو هي ٽنبجي پيو، ساس نه نڪري پيو. تڏهن شري ڪرشن نه پڇيان ته ارجن ارجن نه پڇيان ته ڀائي اي منا اتا ٻاڻ لڳا آهي اهي وچ ۾ به پوء اهي نه ٻاڻ لڳا، ٻاڻ لڳا ته اهي سرير ٽنبجي گيو پر همي اهي نه ٽسڻ تپايو. پاڻي جي خواهش ٿي ڪري ته منا پاڻي پيارو ته ڀلي هو ڊوڙي گيا لوٽا ڀري آيا پاڻي را پاڻي ڪيو ته ارجن نه ڪهو تڏهن ارجن ٻاڻ هنيو جو پاتال مان پاڻي نڪريو اهي پيو اهي پڇي کان ۾ ٿوري ٽيڪ ڏيو منا مٿي نه ڪنڌ ائين هيٺ هو جڏهن اهي ارجن ٻاڻ هنيو اهي ڪياڙي ۾ اٿ هنيو جيڪو ائين مٿو بيٺو اهي اهي ٽيم اهي پڇيو ڪي شري ڪرشن نه ڪي ڀڳوان منا اهي اتا ٻاڻ لڳي مان جو ساس ڪونه ٿو نڪري اهي رو ڪارڻ ڪي توکي توهان جا جنم ياد ڪر. جڏهن اهي سوچي آهن ڪي اسان 99 جنم منا ياد آهن. مين اهي ڪم ڪونهي ڪريو. توکي اڃا سوچ. توکي همي منا ياد ڪونه ٿا آهي. هم توکي هو. توکي جڏهن اڪمڪڻ ٻوٺو ٿو ٻورڙي مٿي توهان جو ڪهڙو اهي ڏوهه ڪريو ٿو جيڪو تين اهي نه ڪنٽا ۾ بيندي لڪڙي تي ٻيساڙيو ٿو. تڏهن اهي نه ياد آئي ڪي ها برابر. تو هائين ڪرڻي تو ڀوڳين ٿو. همي او 99 جنم جي ڪرڻي به اهي بشڪي ڪونهي ۽ آپي هن ڪال ٽيجو ڏينهن اسان بکيا آهن ڪال ڌاپيا آهن اڄ آپي ماڻهو اسين مقابلو پيا ڪران ته ڀڳوان ڪهڙو آهن ڀڳوان ڪٿي ته ايان ڪما ۾ جيڪي ايان اهي ڪريا آهن اهي ماڻهو ڪيا اهي ڪوڙا ڪونهي آهن.